بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں اپݨی گندم دے حوالے نال ݙسیسوں۔ پنجاب دے وچ گندم دی آمد شروع تھی ڳئی ہے، مطلب گندم پکݨ شروع تھی ڳئی ہے۔ او تہاکوں ݙکھیندوں، وزٹ کرویندوں۔ اے تساں ݙیہدے پئے ماشاءاللہ گندم دی صورتحال، جو ساروں طرف، سارا طرف جیڑھا ہے نا، گندم دی آمد ہے تے ہر کئی کھڑے ہی کھڑے تاکے۔ ہاں، کجھ بندے آہدن کیونکہ کݨک زیادہ رہوݨ دی وجہ توں ہارویسٹر دا استعمال کیتا ویندے تے ہارویسٹر آ ڳئن۔ مزید تہاکوں ویڈیو ݙسیسوں۔ ہارویسٹر آئے ودن تے ہر کئی کھڑا ݙتے کہ مزید ہی گندم پک ونڄے۔ اے تساں ݙیہدے پئے گندم دی صورتحال۔ کیونکہ اکثر ایں سال جیڑھے نا اندھاریاں وغیرہ یا بارشاں وغیرہ کینی تھیاں، جنہی وجہ توں گندم ساری ڈھٹی کینی یا پاݨی دی صورتحال ڈھٹی ہے تے ٻہوں کافی کم ڈھٹی ہے، ٻہوں کم پوزیشن ڈھٹی ہے تے ہیں واسطے کھڑ ڳئی ہے۔ تے ہر کہیں دا مطلب ہݨ جیڑھا خیال ہے کہ تاں اے اپݨا گندم کوں ہارویسٹر نال کٹوایا ونڄے۔ بس او چند ہک ہن جیڑھا تھریشر لیسن، تھریشر دی وجہ توں، مطلب ایݙی کپائی کریسن، ولا ڳہیسن تھریشر دی وجہ توں، کیونکہ انہیں کوں جانوراں دے واسطے بھوں دی ضرورت ہوندی ہے، توڑی دی ضرورت ہوندی ہے، جیندی وجہ توں ویسے ݙٹھا ونڄے تاں اندازہ جیڑھا نا زیادہ تر جیڑھا نا تھریشر دے ذریعے ڳہائی کریندن ساݙے علاقے اچ، پنجاب اچ۔ تے موسم ماشاءاللہ بالکل صاف تھی ڳئن تے اڄ ݙوجھا ݙیہاڑے صاف تھی ڳئن، کیونکہ صاف ہووݨ دی وجہ توں، تیز دھپاں نکلݨ دی وجہ توں گندم اپݨا رنگ پورا تبدیل کریندی پئی ہے۔ اے تقریباً چار پنج ݙیہاڑے تئیں اے کٹیجݨ شروع تھی ویسے۔ تے جیڑھے ہارویسٹر ہوسے تے ساݙا تاں ارادہ بݨیا کھڑے تاں اساں ہارویسٹر لا تے ڳاہوں تے، کیونکہ مونگی دا جیڑھا ٹائم ہے او جیڑھا نا آیا کھڑے تے اساں آہدوں ڄیٹھی ڄیٹھی مونگی رہا ݙیوں، جلدی جلدی مونگی رہا ݙیوں۔ جلدی مونگی رہاوݨ دا مقصد اے ہوندے کہ اوکوں بیماریاں ٻہوں گھٹ لڳدن تے اوسطاں وی صحیح ہوندین۔ بعض اوقات اے وی ہے کہ کنجھاں چنڳیاں تھی ویندین تے ڄیٹھیاں خراب تھی۔ باقی اللہ تعالیٰ دی قدرت ہے ساری، جیڑھا کجھ نصیب ہوندے، جیڑھا جیویں نصیب ہوندے، او ہر بندے کوں ملدے۔ جیندے نصیب وچ لکھی ٻیٹھا ہوندے، او نصیب ہی ملدے۔ باقی توقع جیڑھی کریندوں نا، گندم دی آمد تاں سوہݨی ہے۔ گندم دی پک جیڑھا نا ساݙے علاقے دا، تساں ݙیہدے پئے دور دور تئیں ماشاءاللہ ٻہوں سوہݨا پک ہے۔ تے باقی جیڑھے اگر تھریشر نال کٹوائے ہوسے تاں تھریشر دا ولاگ تہاکوں ݙکھیسوں۔ اگر اساں ہارویسٹر دا، ارادہ تاں ہارویسٹر دا ہے، اگر ہارویسٹر لائے ہوسے تاں ہارویسٹر دا جیڑھا نا ولاگ بݨیسوں۔ انشاءاللہ ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آن کوں وی دبا ݙیسو۔ اللہ حافظ۔